الرحمن الرحيم. اللهم كن وليك يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل يا صلوات پڑھو منبر بیماراں دی شفا یابی واسطے بلان صلوات پڑھو اللهم صل علی محمد و آل محمد. امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اونچی صلوات پڑھو اللهم صل علی محمد و آل محمد. نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالات يا رسول الله، نعره يا حیدری يا علی، دعاء جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا ہنجو آیا امام زمانہ اپنی بارگاہ وچ منظور فرماوے. بانیاں نے مجلس دا صفے ماتم بچھایا، نظر نیاز لنگر توام ذاکران دی پڑھائی، میں کیر دی ڈیپٹی شام دی مسافر حسین منظور فرماوے. چھڑے مومن بے اولاد ان اللہ ذکر دا صدقہ جولیاں آباد کر، چھڑے مومن کو تکلیف اللہ شفا دے. جتنے مومنین مومنات حسین مظلوم دے منن والے اس دنیا تو چلے گئے، خصوصاً اج دی مجلس دے جتنے مومنین مومنات تشریف گھنن، انہاں دے جو بزرگ لوائکین چلے گئے اور خصوصاً بانیان دے کرنل صاحب دے جو بزرگ لوائکین چلے گئے، اللہ درجات بلند فرما. ساری لکھاں دی اکا دعا سارے وارث دجل ظہور فرما، اکھیاں کو زیارت کرا اللہ، اس قابل بنا جو امام زمانہ آکھن اے سارے نام لوائن. سارے ایک ہولے ہولے صلوات پڑھو خوش قسمت ہو انسان جڑے بندے دا علی بادشاہ امام ہے. نبیان دے مشکل کشا دا نام علی بادشاہ، حیدری صرف حکم منو سوچو نہیں، سوچنے تو من نہیں، مننے تو سوچ نہیں. آپو تو میں آدھا نہ کھڑا، سچی دھی دے سچے بابے دا فرمان ہے، سیدہ دے بابے دا فرمان ہے. کچھی دی دیگر وال وطن سارا گھر، سنو دے میں چھو، میں تا کرا منتا کیتیا نہیں، تو سا بالکل چپ ٹھیک بیٹھے رہو تے میری مجلس سن دے رہو. آپ جائیں ویلے دی لائے ویسی اون دو اگو ونجان دا میں نا دے نا دیلے دی لائے ویسی پوچھے بولے سو بے اون گھار ونجن ہے. دوئے ہاتھ بلند کر کے نعرے جی بابا. اچھا سن دے بیچے ہو، میں آنکھیں سچی دید سچے بابے دا فرمان ہے. کہیں قوم دا نا نوی، کہیں بندے دا نا نہیں، نہیں بندہ باویں اتھائیں بیٹھا ہوئے، بندہ کتھائیں ہوئے، وہ بندہ باویں انہائیں ہوئے، انہائیں سچی دید سچے بابے دا فرمان ہے. سرکار فرمائے جاہلی حرامی تک وہ نہیں مان سکتا.
حرامی نہیں من واہ سیدہ دے باپے فرمائے یا علی حلالی تے کو چھوڑ نہیں سکدا او بات حلالی تے حرامی دی کہے نال لڑا نہ کر کہے نال میں پوری زندگی کہے مذہب والے نال میرا واسطہ ہی نہیں میں دعا منگدا دیکھ کیڑا کیڑا بندہ راضی بیٹھا ہے چیڑا بندہ جے کوں جیویں جیویں جتھاں جتھاں پیر منی ودے شال بروز محشر اوہی دے رلے ہوئے او پچھلا یا سنا نہیں دعا ٹھیک ہے نا جے کو میں منے میں اوہی دے رلے ہوئے جے کو تے منے اوہی دے رلے ہوئے کہیں نال کو جیڑے ایسا کوئی گال آپ انہیں کہہ دیو بھائی جان ویسے میں بکھر مدرسی گھٹ پڑھتا اے والا دوجہ سال کرنل صاحب دی پڑھنی پوندی میں بڑا لمبا سفر کر کے آیا ہوں گجرات چوں والا میں جھانگ والو بنجنے میری آونی ریکھو اپنی چوپ دے اٹھارہ ذی الحج کو قوم غدیر دے میدان تے سچی دھی دے بابے ہک اعلان کیتا اعلان جان دے ہو نا اعلان چکیتا اپنی مرضی نالی نہیں اتو پیغام ہے اتو پیغام ہے آج یہ کام نہ کیتو ہی تو کوئی کیتا نہیں پلانا دا ممبر وڈے بھرا چھوٹے بھرا دائے بازو نپ کے رکھایا تو فرمائے اس من کو ان دو مولا ہو فہذا علی ان مولا چیندہ چیندہ میں مولا اوندہ اے علی مولا سوالا خاجیاں دا مجمع سوالا خاجیاں دا مجمع تو آکو چوبتے ناز ہو سی میں کو عطاتے ناز ہے سن دے میں چھو سوا لاکھ حاجیاں دا مجمع زیرو میٹر حاجی زیرو میٹر حاجی حاجیاں دا مجمع زیرو میٹر سن دے میں چھو نا دھوپی آئی چھائیں کوئے نہیں تریوی آئی پانی کوئے نہیں بہت بڑا نفیس جملہ ہے بڑا زیادہ نفیس انہا حاجیاں دے وچ کچھ ایسے ہیں کچھ ویسے ہیں ایسے ہیں کچھ ویسے ہیں اے کیوں کھڑی ہے بچی ہو گئی ہے تو بات ٹھیک ہے نہیں ہو گئی تو بات کرو جلدی کرو ہو گئی ہے اچھا بسم اللہ تو وہ جو ہے بمیرو ریکھو میں مقاعدہ پیا بیان ایسے ہیں ویسے ہیں ایسے ہی خوش ہیں ویسے ہی خوش ہیں ایسے ہی خوش ہیں ویسے ہی خوش ہیں ایسے ہی خوش ہیں ویسے ہی ایسے ہی گھر والے گئے ہیں ویسے ہی گھر والے گئے ہیں جلے گھر گئے ہیں ایسے خوش ہیں ویسے چپ ہیں ایسے خوش ہیں ویسے چپ ہیں ویسا گل گھر والا پوچھے چپی وے جی چپ خیر ہے گل تو سے سمجھ نہیں ہے خیر ہے حاج تے گیا وے نبی دنال حاج کہ خیر ہے انہا کہ خیر کوئے نہیں کہ بنی ہے انہا کہ پہلے پہلے ساکھ واقع اللہ ہے منو اللہ ہے منو اسا منہ ہے ساکھ واقع پڑھو لا الہ الا اللہ پڑھائی سے اچھا واللہ کہ واللہ کہ میں کو منو میں کو منو منہ ہی سے آنکھ پڑھو محمد رسول اللہ پڑھائی سے تو انہا کہ ہون کیاں سیری درد ہے انہا کہ آج اعلان کی دس پڑھو علیان ولی اللہ آئے
ایک سلوات پڑھ کے نو بسم اللہ دادا بسم اللہ آگئے ہو فون کتنا ٹائم ہے میں نا انہاں کہ بھئی وہ جب پرے اندے مدرت لمبی پڑھے میں تو ہوں حساب نال ودا ہے تو جو ہے پڑھو علینا تو سے پڑھو چا خیر ہے کچھ نہیں تھی رہا علینا ولی اللہ بڑی نفیس ہیں جملے میرے اونا گھر آلا کہ وال اکے اتھا تا منع آسے تے ہونا کہ نئے منے اندے کیوں کیوں نہیں بے منے اندے اونا کہ ساری آج میٹیں گے ساری آج ایک سلوات بڑھ گئے نو ساری آج ساری آج میٹیں گے جان دے ہو ولا ٹورن اللہ دے نبی دے سامنے آکھن سائیں اعلان کیتا وے دے ولا نئے منین دے نئے منین سخی فرمائے کیوں نہیں بے منین دے انہاں کے سارا مطالب ہے سخی فرمائے رسو انہاں کے کال سورج چرسی سورج جان دے ہو میں دادا سارے بندے جان دے ہو سو جان دے ہو سورج چرسی اسے یہاں ویسو بیرا کسر ہے چاہ میرا اکثر ایسا اتھا ہی کھڑ کے سورج نال دو گلہ کر سی بلا سورج جواب دے سی اسا تھوڑے جہیں دو رہے ہیں تھوڑے جہیں دو رہے ہیں سورج دیگال سن سو تو منے سو سخی فرمائے ونیو تے صویرے وال لوائے گھر وال گئیں تے صویرے آ گئیں سخی اسا آ گئیں پہلے لفظہ پیاں سیدہ دے بابے برا تو دیکھ کے فرمائے شاہ علی میں نہیں اے آدھن اے آدھن ذرا سورج نال دو گلہ کر میں وعدہ کی تھے میں کاٹھاں لادھن میں ان سارے مجمع کو بلواؤں نہ چاہنا جہن دے اتھاں فلا ہے سن دے میں چھو یا علی سورج نال دو گلہ کر اے انہا مننا تو کوئی نہیں اے آدم سن سو تو منے سو کائنات قربان کر رہے ہوں نبیان دے مشکل کشا میرے مولا علی نویں ہاتھ سخی دے قدمت رکھے ہاتھ راک کے عرض کی دے سخی بہت اس میں کوئی جا اجازت رہے ہو اے جو کچھ رہے سوچا اے سورج اتھا ہی کھڑ کے گلہ کر رہے یا انہی سڑا ہوں چاہ اے بس ختم سیر و حکم من سوچے نہیں سوچنے تو من نہیں مننے تو سوچ نہیں اللہ بیا گھر نہیں بنایا جیڑا ہی گھر تو افضل اللہ بیا در نہیں بنایا جیڑا ہی در تو افضل اللہ بھئی عبادت نہیں بنائی جیڑی حسین دے رون تو افضل وطن علی جے شبیر دے رون سوکھا ہو گیا ہکا بھین رو گیا ہکا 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 بھین رو گیا کئی بندے چپ کر گئے اللہ دی پوری کہنا آتی چھے کتنی تُسا نٹھا ہوئے نٹھا نہیں تو سنا ہوئے ہوئے سکی بھین قضیہ بہتر برا نو کچھن بیچی برا دے قاتل گوا دے تو آکھے دے ہکو وین کر گئے نا توارے بجڑے جی میں گیا برا دے قاتل گوا دے تو آکھے دے ہکو وین کر گئے نا شالہ توارے بجڑے جی ہیں شالہ آباد رہو اسا وسدے ہوئے ہوئے سکی بین قضیہ بہتر مردی دیگر زخمی زل جنہ واگاں ترٹیاں ہوئیں نو اللہ راسنی سیدادیاں سوار ہین ایڈے وڈے شریف گھر دیاں جنہوں کو گھوڑے دی واگ نپڑن دا دا نہیں آنا میرے وطن علی و بزرگا دین جتوں میں زخمی زل جنہ وان گزر دے پکی آشیانیں چھوڑ دیں دیں
میں تیرا نوکر ہاں تیرے بچڑے دین پکھی آشیانے چھوڑ دین دین ہیک بے کو پکھی آدے وزن پردہ کر ونجو جو علی اکبر دی مات بین اجڑ کے بھئی آنے شال آباد راو شال آباد راو تیرے بچڑے دین دیر سارے مومنین دا حکمائی متا زندگی دی میری آخری ہوئے دو رستے تھی نین دو سینی دا ذل جناب پہنچ ہیں سامنے رچھا انہیں کو گھوڑے سوارے رستہ ایو کی دیا بزرگا دین دعا مانگی کر شالا کدان کہیں شریف پردہ دار کو خیر مرد نال نالو آمنا میری وڈی سین میں زندگی سید آدیاں دے نا نہیں چاہے چاہوں دے گناہ نہیں شروع مان دے جنہ دے برکے دے نام عباس ہوئے چاہو سید اب نال احترام نال سن دے میں ہوں وڈی سین ہو لے ہو لے آگے بندہ خدا اے رستے دوئن کتھا کتھا ویسن کتھا کتھا ویسن پردے دے احترام دوں مو بے پاس گر گیا گز بی بی ایک راہ توس بیزی بیا حلب بیش توسا توس ونجنے یا حلب ونجنے میری وڈی سین تھڑا سا بار گیا دی مو یا گنا مار توسی میں ضرور ونجنے بی بی آ دی حلبی میں ایک سانگا کیتا ہویا سانگے آلا بچڑا سانگے تروڑ گئے امڑی کو جنگلہ جرول گئے شال آباد رہویں شال آباد رہویں تیرے بچڑے جیویں تو اسی میں ضرور ونجنے حلا بھی میں ایک سانگا کیتا ہویا سانگے آلا بچڑا سانگے تروڑ گئے امڑی کو جنگلہ جرول گئے بڑا طولانی مضمون ہے میں سارا نہیں پڑھنا یہ میرے لفظہ دینا اللہ سے میں اوکے موڑ دے آگیا میں ہر مدرس دے آکے جڑے سید بیٹھے بلا ہوئے امدیاں دے بچڑے جیوینی نا دے سیدیاں دے روکی شامل سید رومن دے حق بن دے گوڑے سوار پوچھے بی بی کتو دے وزدے ہو سیدہ فرمائے امن دی نگری ہون کتو پہ آن دے ہو بی بی آکے دردان دے ملک ویسو کتن بی بی آدھے لکھان دی نگری چھے اتمنا آدھا جو میرے وطن آلان کو سمجھنی دردانہ ملک امن دی نگری مدینہ دردانہ ملک کربلا لکھان دی نگری تو اس دے کالے رو جلے بی بی رسین کربلا آئی چھپے آنے ہیں تو ہولے ہولے پچھت بی بی تو سا جو کربلا آئی چھپے آنے ہو کربلا میرے پیر دے بچڑے دی جانے آئیے آباد رہویں تیرے بچڑے دی جانے دا سنے بنرے دی بین ماں دے گھن دے متھر آگیا دے گھوڑے دے واگن رو کیڑے پیر دا مریدے کہیں دی جانے دا ودہ پچھ دے تو آباد رہویں آباد رہویں تیرے بچڑے دی ودی سین پچھائے بسم اللہ کو بڑھ گیا دے بی بیاں تو سا حسین مدینہ آرے کو جان دیا میں ہاں ہوں دے پوتر علی اکبر کو بی بی آدی وہ علی اکبر جے کو پھوپیاں پلیں جا رہے ہیں ہاں حسین بات سا میرے خط لکھائی نینڈا محرم دے صبح کو علی اکبر کو سیرے پیس نا پہنچ سنگا ہون پہ لان دیا شام غریب آن دی رہا تو سن جو کربلا آئے جو آئے ہو جانے آئیے لیڑا بندہ زندگی تھی نہیں رونا مسائب میری پینی ہوئی خرائد ہے ایلی اکبر دی بھین ماں دی گنڈ دے متھر آگ گیا دی اممہ ہی کو رسو نہ چاہ وڈی سین آج یہ کیا پچھ دیں حالت کربل دی میں ایلی اکبر دی ماں ہی کھارے چڑھ دے سیرے بندے آن دیا پوتر جوان مرائی بی بی آ دیا ہٹ ونج وال ونج پچھاتے اگو موت کھڑی جھال آئی
بیبیا کے کئی کانڈی ٹرتوس گئے کئی تھائنی شام دور آئی جنا وسدہ لچھائی بیبیا کے میں علی اکبر دی ماں ادا متھا گھوڑے دی کوئی تلگے ہولے ہولے آدھے بیاں گالی میں نہ پوچھتا این ہکی گال دا جواب رہے ہو جیڑا میرے پیر حسین دا جرنیل برا عباس ایو تھوا کو چھوڑ گیا یا عباس دی زندگی چلی اکبر دی ماں دروازے تو بیر قدام چھوٹی زین ٹھٹا زا بار گیا دی او بغیر بازو ہاں دے گھوڑے دی زین تو لے گیا شال آبادو شال آبادو بس اتو سینی دا زل جنا ٹورے مردی تیگر دی لہن دا پیا دعا سید آدیاں نٹ رہے کہ بادشاہ دے خیمن اندے پردہ دار نالن بادشاہ دی دائی دروازے تے وضو پہ کر دی آئی بزرگ آدے ہیں موت دے مارے آنے موں نہیں لوگ دے دائی دی زخمی زول جنات دید لگی ہے وضو بھول گئے اس ہی میں آئیے جی میں جھیک دو پانی آنے گھوڑے دی واغ نپ گیا دے بی بی ام میں پن دی آن خالی تے نولے سو دوئے زینی آدین مانگ سائی سوال سنبھل کے کریں اسا ڈاٹیاں غریب ہیں دائی اگر میں مگ دی کچھ نہ ہی ہکی گال دا جواب دو پوچھو دائی آدین پوچھ دی یو کچھ نہ اے جائیں زخمی اے جائیں زخمی اے ذل جنات تو سا دوئے سوار ہی وے اے گھوڑا اپنا اصلی سوار مرائی آگئے مرائی آگئے تو کی میں جہن نہیں دائی آدھی اندازہ لہم ہکتہ مکھا جہن ہے کئی دفعہ پچھا دے دائی اندازہ لہم مرائی آگئے کون تھی نہیں آگئے سی ازادیاں کتھا وے ستوس دائیہ کے ہوتا کالے روحین شیر گونجا مرے اندن دوئے آدین زاریہ مزارہ ہوتا ہی مرے دائیہ دی پچھوان وانا لگوئی نا تو مردی نال بیٹھ سکن دے میں آدھا سامو کونجے نا زندگی دی لوڑ نہیں دائیہ کے پچھوان وانا لگوئی نا دوئے آدین بے وارس ہے وارس مرائیہ نہیں آئے وہ چھوٹی سین ماں کو کہ ماں ہی تو پوچھ خیم میں کہیں دن کتا پہوین دن علی اکبر دی ماں پوچھے دے دائیہ دے بی بیاں تو سا حسین مدینہ علیہ کو جان دیا ہو میں بین دے قریب آگیا جان دیا ہے حسین بادشاہ لکھائی خط بادشاہ لبدو صحیح کٹ گن تھوڑی دی بادشاہ اللہ میری ڈاٹی مجبوری ہے میں گناہ نے دی امت مدینہ نہیں ٹکھنے دی میں اپنے پردے دارا گناہ اللہ کے پیا نہ کربلا تو اپنے پردے دارا ہوں نہ اللہ کے کربلا پہنچ جے تقدیر مولت رتی تدا محرم دی صبح کو میں کربلا دے میدان چلی اکبر کو سیرے پیس دائیہ دی بی بیاں صدا محرم دی صبح کو وجنہ آئی نہیں پہنچ سنگے ہون بیلان دی شام غریبان دی رہا دعا منگو رب خیر دی خبر سناوے اے ان بادشاہ لب دے خیمے ان خیمے آن دے ویچ بیٹھئے حسین دی نو تیل یکبر دی بن رہی دعا منگو رب خیر دی خبر سناوے توں رو پائیں بھین چپ کھڑی رہی ہو سے میں پہلا لفظ ہون پی آدھا اکبر دی بین ماں دی کند دی متھر رکھے آدھی اماں گھوڑے دیا واگا روک انہ دی منہ چکروں میں بھر جائی دا موں رچھی نوے شال آباد رہو ہے شال آباد رہو شال آباد رہو
اما وینیاں تو اوپر سے پیاں ہیں اللہ جانے جینیاں ولو یا نہ ولو انہاں دی منت چکر میں بھر جائی دا منہ ڈٹھی نہ ونجا فتن علم تے کئی دفعہ دعا منگی سا مک ونجن بنرے دی ماں تے بھین بنرے دی ماں تے بھین علی اکبر دی بنری دی دائی دی منت کیتی اساں علی اکبر دی چوہے چن تو سونا ہے اوندی بنری دا منہ ریکھنے دے وے دائی دی تھئی روک ونجو میں ویندی اج دے اجازت منگن دائی اندر آئیے اے دوے ماں وندیاں دعا منگدے رہن میرا اللہ شالا اجازت مل پوے اساں علی اکبر دی بنری دی زیارت کر کے نو دائی اندر آئیے بنری پلنگ تے نال بنری دی ماں ہاتھ بن گیا دے پندیاں مانگ دائیہ دے رو بی بیاں دیکھائیاں ہن دوے سیدہ دیاں ہن کن شریف گھر دیاں انہاں کو گھوڑے دی واگ نہ پڑھن دا نہیں آندا میں پوچھے انہاں اپنی کہانی سنائیے وت انہاں میں تو پوچھے میں رسے انہاں خیمے اج بیٹھے حسین دی نو اے ایک بار دی بنری دائیہ دی یا حسین دے مرید ہیں یا علی اکبر دے ریائے ضرور ہیں کیویں جان دے آدھی میں جو ایک دفعہ علی اکبر دا نا چاہنی ہے انہاں دعا ماں دیاں دی ایک ایک آکھے پانچ بھائی نیرے جاری ہیں او منت کر کے کھڑی آدھی رضا علی اکبر ڈٹھو ہے ہوں دی بنری دا منہ دے کھڑنے دے ہو آباد ہو شالا آباد ہو شالا آباد ہو تھارے بچڑے جی ہیں انہاں دعا ماں دیاں دی ایک ایک آکھے پانچ بھائی نیرے جاری ہیں او منت کھڑیاں کرے نہیں ہیں ساکوان علی اکبر دی بنری دا منہ رکھنے دیو میں ہر مدرس دا کہ جتنے سیاح دین بنری دماغ کے دائی تو آدھی ہو سی آزادی ہیں نا تو آدھی ہو روح لٹی ہوئی ہیں نا سارے گولوے حسین دی امان مطا ہو لٹی ہوئی ہیں مطا ہو اجڑی ہوئی ہیں اتھا ہوئی نہیں دا مو دیکھنا مطا ہونا اجڑیاں ہوئیاں دا ہی دے ہوتے پیچھاواں ڈالو ہنے مطا ہونا لٹیاں ہوئیاں دا مطا ہونا اجڑیاں ہوئیاں دا ہی دے ہوتے پیچھاواں ڈالو ہنے دائیہ دیے میں وعدہ کر رہی ہوں دائیہ دی میں وعدہ کر رہی ہوں میں وعدہ کر رہی ہوں او اتنا عظیم او اتنا عظیم او گھر سے نتا ہوں دروازے دے اتو تیری دی موت نکاب اٹھے زی او مسافر انہوں زیارت کر کے دعا کر کے ٹور بیش ہے شاہلہ درے بجڑے جہاں دے یار آباد ہوئے یار آباد ہوئے یار او مسافر انہوں زیارت کر کے دعا کر کے ٹور بیش ہے دائی ساڑھ سائی انہوں کو آکھیں دے قریب ناس ہے وین سنا ہاں دائی دروازے تے آئیے اولے اولے آدھیے بی بی آیا گھوڑے تو لیا ہو اہلی اکبر دی ماں دی کون گئیے بی بی آدھیے ترہے ریاں دے تسیدہ گھوڑا آدھیے جیویں کربلا دے میدانی جکبر دے بابے کون گھوڑی لا بی بی آدھے ہوئے گوڑی لامائے
حبيبي يا ديما شبير كل يا اكبر دي مال لطية تدعي دي ريي ادي اجي میرے بابے کو پاسا لا کلا ہے ابھی پاسا لا میں بھر جائی کو ملنا ہے شالا تیرے وجڑے نے آباد رہے آباد رہے جڑا بندہ زندگی تے نہیں رونا ہن میں ہوں بندے کو اک دی دعوت رے نا گھوڑے پاسا لے علی اکبر دی بھیڑ لتھیے تے دائی دے دی رہی ہے دایا دعا دے اٹھائیں ایو آسمان دو مو کر گیا دی میرا اللہ سمجھ نہیں آدی جنا دی حیوانی منے دے آدی جنا دی حیوانی منے دے اللہ جانے اے لٹی اکی میں گئی ہے شال آباد آوے آباد آوے آباد آوے تھکنا نہیں میں زیادہ پڑ گیا جنہاں دی حیوانی منے دے نا اللہ جانے لٹیاں کیویں گئیاں نا دوے ماواں دی خیمے دے در دی چوبا نپیے نا سامنے علی اکبر دی بنری پلنگ تے جنہاں جملہ واسطے میں ساری مجلس بڑی ہے خیمے دے در دی چوبا نبی آئی نے اٹھا سامنے علی اکبر دی بنری پلنگ تے بھیڑ چپ رہی بس سنے نا بھیڑ چپ رہی ماں دی ہولے ہولے کھو گئی بی بی آدھی سونے پتر دی بنری موت بر گجا یو جانو کھلے جج بی بی کلام کی دی بنری دی ماں دی پہلے میری دی نہیں چاہی دی آدھی پہلے تو بر گجا میرے دی تو کون رے تو آباد رہے آباد رہے علی اکبر دی ماں موت مر کا چاہے ایک ایک وال جو ہزار ہزار نور دلائے ٹنگلی ہے جائے آسمان نال ٹکر کھا دیے بنری دی ماں ہاتھ بدل ہاتھ بن گیا دیے بی بی میں بھول گئی ہاں تو گئے وڈے شان دی مالک اللہ تنائی دروازے تنکھاڑ ادھائی کولو آگے مو ریکھ مارو ریکھیں جڑا بند آ جانی نہیں رونا ایوے آئین جی میں جھگ دو پانی آن دے بر جائی پلنگ دے بس سنے نا بر جائی پلنگ دے بر جائی پلنگ دے بن رہے دی بھیڑ چپ کر کے سامنے مٹی تے بہ گئی ہے اجا بی بی مٹی تے بہی باندھی آئی علی اکبر دی بن رہی آدھی مٹی تے نہ بہے میرے رلے پلنگ دے بہے بی بی ٹھڈا جا بھر گیا آدھی تو وسدی ہے